ملکی حالات کچھ اچھے نہیں، لیکن ہم نوجوان پرامید ہیں کہ ہمارے اکابرین حالات پر قابو پائیں گے اور ملک کامیابی کی سمت دوبارہ چل پڑے گا، انشاءاللہ۔ اے طاہر لاہوتی، اس رزق سے موت اچھی۔ ہے طاہر لاہوتی، اس رزق سے موت اچھی، جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی۔ بلوچی مئے شادیں زبانے، درائیں قومانی حقیں کہ آ وتی مادری زبان تہا سرپدی دئیگ بہ بیت۔ Now for a Balochi speech, please welcome Miss Mehlab Baloch with your clapping. Mehlab Baloch. حکیم بلوچ۔ مڑاداریں پاگواجہ، شرفداریں کماش ءُ مکہیں ماتاں، تاسپیں برات ءُ بانکیں گواراں ءُ منی ہموانگی بیل ءُ ہمبلاں، سلامت باتے۔ مرچی من گلا بالاں کہ منی وڑیں نزانتکاریں گونڈواں اے پرمڑاہیں مراگشا دو دانک گوشے موہ رستگ۔ مرچی منی تقریر ءِ سرگال انت استاد۔ استاد ءِ مطلب انت بلد، زانتکار، وانینوک ءُ سوج دئیوک۔ منا وتی سرا ناز انت کہ من جفاکش، محنتی، ایماندار ءُ زانتکاریں استادانی دست ءِ چیرا ونتگ ءُ جاہ سر بیتگاں کہ مرچی شمے دیما وتی ہیالاں درشان کنگ انت۔ استاد مثلے سرگوپ انت، انچو کہ سرگوپ بانورا پنو آمر پوڈرا رند آر کئیت چوڑینکا سنگاری تئیا ڈولدار کنت۔ ہمے وڑ یک قابلیں استادے وتی شاگردا علم ءِ زیورا سنگاری تئیا ڈولدار کنت۔ یک شریں انسانے جوڑ کنگا وتی جہدا کنت۔ استاد مئے سماج ءِ یک اہم بہرے کہ آ مئے پیمیں نودربراں سر سوج کنت ءُ مستقبل ءِ واستہ یک کارآمدیں مردمے جوڑ کنت۔ دگنیا ءِ دراہیں راج ءُ قوم استاد ہم باز اہمیت دیاں ءُ مئے دین اسلام ءِ تہا استاد ہم باز قدریں۔ مئے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم بھی یک استادے بیتا۔ حضرت علی ءِ قولیں کہ ہر کسیا کہ منا یک بھی لفظے سوج دات آ منی استادیں۔ مارا ءُ شمارا ہم استاد ءِ قدر کنگ لوٹیت، پرچا کہ استادا چہ ابید مئے ءُ شمے دیمروی بیت نہ کنت۔ ءُ مروچی ما اے پروگرام وتی دو قابلیں استادانی شرپا ایر کتا کہ آیاں وتی زند ءِ 25 سال پہ مئے سر سوجیا ندر کتا۔ بیائے ما ءُ شما گوں وتی چاپاں سر نذیرا ءُ سر مرادا رخصت کنیں، پرچا کہ سر نذیر ءِ پروموشن بیتا ءُ ہائر سیکنڈری اسکولا شتا ءُ سر مراد ءِ گوستگیں روچاں ریٹائر بیتا۔ اے دوئیں سراں وتی زند ءِ 25 سال پہ مارا ندر کتا۔ وی لو you سر، منت وار۔ شمے گوار من مہلب بلوچ۔